اتھا تاں اج پیدل چلنا جیڑا او وی مشکل ہویا۔ اے تاں کسے کنے بالکل اتھا پانی اے سارے ایریا چ کھلتے آ۔ السلام علیکم۔ آج تو دریا کے پاس سوئے ہوئے ہیں۔ ادھر کنڈی ڈالیں گے، مچھی اچھی پکڑے ادھر سے۔ اے جناب ملازم ہن جیڑے پلا نے، انہاں نا ٹینٹ وی جناب بالکل نال لگے آ۔ اے تکی سکنے ہو۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پے دسیے۔ او نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پے دسیے۔ وسے کشمیر سوہنا۔ ویورز، اس لے میں کھلتے آں بن آلی روڈا پر، تے اتھوں جیڑا رستہ نا، او پلا نے تھلے جانا وے۔ تے اچھو تساں کی اج اس رستے نی جیڑی ہے نا، او سیر کرانے آں۔ ہوئی سکنا کہ تساں اے رستہ پہلے نہ تکیا ہوئے، بہت خوبصورت رستہ وے، گرینری وی ہے وے۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا سفر۔ ساڈے تے بوئے اگے وگدی نہر نی، منگاں دعاواں ہووے سجناں دی خیر نی۔ او ذرا ملن تے آویں آ، تیرے آکھے لگدے نے روندے نین ہساویں آ۔ او تیرے آکھے لگدے نے روندے نین ہساویں آ۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی لکڑ وے ٹالاں دا۔ تو کی جانے ماہیا ساڈے دل دیاں حالاں دا، تے تو کی جانے ماہیا ساڈے دل دیاں حالاں دا۔ ساڈے تے بوئے اگے چلدی ریل نی، نال نصیباں ہوندے سجناں دے میل نی۔ او وچوں کنکاں دے کھا کریے، او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ وسے کشمیر سوہنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا۔ ویورز، تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تو ویورز، اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ ہنی کہ میں اگین جناب تساں نے سامنے۔ تے ویورز، اج نی جیڑی اپڈیٹ ہوسی او جناب 28 فروری، اج لاسٹ ڈے ہے فروری نا، تے جناب جمعۃ المبارک نا خوبصورت دن ہے۔ ماڑے جتنے وی تکنے آلے نے، انہاں سارے کی جمعہ مبارک۔ تے جناب سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اج کچڑو کچڑ ہے کم سارا۔ اگے اینڈ تک جناب نا بڑی مشکل نال پہنچن ہوسی۔ سریے آلے کمے پر تے بالکل خاموشی ہے اج، کیونکہ اس سائیڈ جیڑا نا کافی زیادہ بارش ہوئی ہے، کچڑ وغیرہ کافی بنیا۔ باقی سامنے تساں تکی سکنے ہو جنریٹر جناب نا چلن لگیا ہوا ہے۔ تے نیچے آلی سائیڈ تکنے آں کہ لاسٹ پلر پر اج کیا ورکنگ ہے، کیا صورتحال ہے ادھر۔ کل آندھی بھی بہت زیادہ آئی ہے، اس نی وجہ تو جیڑا ٹاپ نی جیڑی شٹرنگ ہے نا، او بھی زیادہ تکی سکنے اپروں کہ کچھ نظر آئی رہی ہے کہ ڈسٹرب ہوئی گئی ہے۔ اچھا، ہن اگے اینڈ پر جلی کے تساں نال گپ لانے آں۔ تکی سکنے ہو جتھے پیر رکھنے آں نا، او جگہ جیڑی ہے نا بالکل ہے، تکی سکنے ہو ہر جگہ جناب نا ایہہ حساب ہویا، جتھے پیر رکھو اتھی کھبی جانا۔ تکی سکنے ہو۔ تکی سکنے تساں کہ مشیناں نال جناب پانی کڈن لگے ہوئے ہن۔ جیڑا پانی اتھا جیڑا بہوں زیادہ کھلتے سی، تکی سکنے تساں۔ جی جناب، اے تکی اساں اپڈیٹ اج نی جناب، جمعہ آلے دن نی۔ تے تکی سکنے تساں کہ بارش جیڑی ہے نا، او بہت زیادہ ہوئی ہے، اس نی وجہ توں جناب نا جیڑا لاسٹ والا پلر ہے نا، اتھا کم جیڑا تھوڑا ڈسٹرب ہوئی گیا ہے، کیونکہ پانی جیڑا نا، او بہت زیادہ اتھا کھلتے آ۔ ہن وی تکی سکنے تساں، تساں کی میں دسیا کہ مشیناں نال جناب نا پانی اتھوں کڈن لگے نے اور سائیڈاں پر جناب نا جیڑا نا بجری وغیرہ تے خاکہ وغیرہ جیڑا نا او اتھا پائی کے تے اس جگہ کی ڈرائی کرسن تے فیر جائی کے اتھا کم جیڑا نا او سٹارٹ ہوسی، کیونکہ بارش جیڑی ہے نا اجے ہور وی بنتی وی ہے، کیونکہ اج نا دیہاڑ وی جناب نا بارش آلا دیہاڑا دسیا نے۔ تے ہن تکنے آں کہ جناب نا اج اے جیڑا مکمل ہوئی جاسی تے اس تو بعد جناب نا اتھا کم او سٹارٹ ہوسی۔ اے تکی سکنے ہو کہ رستہ جیڑا اپروں اترائی ہے، اتھا خاکہ پایا ہوا ہے، تے باقی نیچے آلی جگہ جیڑی اتھا جیڑا پانی ہے او مشیناں نال کڈنے پے۔ تکی سکنے ہو کہ دوبارہ جیڑا نا بجری بھری کے آندی ہے، تے جیڑیاں جیڑیاں جگہ جتھے زیادہ پانی کھلتے ہیں نا، انہاں جگہ بجری سٹنے پے، تے کچھ جگہ جناب نا خاکہ سٹی کے تے اتھا پانی جیڑا نا اس نی جیڑی شدت ہے او کم کرسن، کیونکہ پانی جیڑا نا بہت زیادہ کھلتے ہے، اس نی وجہ تو جناب نا ورکنگ جیڑی ہے نا بہت مشکل ہوئی رہی ہے اتھے، کیونکہ رات جیڑی ہے نا بہت زیادہ بارش ہوئی ہے۔ اے تکی سکنے ہو۔ جی تاں ویورز، کیا جی لگی تساں کی اج نی اپڈیٹ؟ لازمی کمنٹ کری کے بایا کہ راتی جیڑی ہے نا بہت زیادہ بارش ہوئی ہے، اس نی وجہ تو جیڑا لاسٹ والا پلر ہے نا، اس نے راؤنڈ وچ بہت زیادہ پانی جمع ہویا، اس نی وجہ تو جیڑا نا کم کرنا مشکل ہوئی رہیا ہے۔ تے فی الحال جیڑا نا اس پانیاں کی کڈن وی لگے ہن، تے کچھ جگہ بجری یا خاکہ وغیرہ پائی کے اس پانیاں کی جناب نا اتھوں خشک کرسن، تے اس تو بعد جناب جائی کے کم سٹارٹ ہوسی۔ تے اسے نال جیڑا اج نی اپڈیٹ تو میکی اجازت دیو۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔